اوهان جي سماعتن تائين radio voice of Sindh London. نيتا سان مخاطب ٿين جيئن سنڌ ماء جو چيئرمين محترم رياض علي چانڊيو. دوستن کي هڪڙي گڏجي ٿي جيئن سنڌ قومي محاذ جي چيئرمين محترم ڊاڪٽر نياز ڪالاڻي صاحب کي ته هو اچن ۽ توهان سان مخاطب ٿين. نعره نا. هٿ ۾ اسان کي ڳاڙها جهنڊا، جيئي سنڌ جا بينر باٺا، راهه اسان جي جهلي نه سگهندي، بندوقن جي ٺاٺا، بندوقن جي ٺاٺا. اڄ هن قومي ميڙ ۾ شريڪ ٿيندڙ منهنجون ڀينرون، سنڌ ايڪشن ڪميٽي جا ليڊر حضرات ۽ سنڌ جا سپوتو، جيئي سنڌو ديش، جيئي سائين جي ايم سيد، جيئي شهيد سنڌو ديش بشير خان قريشي. شروعات ڪيون ٿا ۽ آخر به ڪنداسين اهو پنجاب. شورش ڪاشميري پنجاب جو هڪڙو تمام وڏو ليکڪ آ. ان پنهنجي ڪتاب ۾ لکيو آ ته جڏهن ٻاهريان طاقتور حڪمران پنجاب تي حملو ڪرڻ ايندا تڏهن هنن هڪڙو آرڊيننس ڪڍي ڇڏيو. سڪندر اعظم جيڪي چون ٿا ان آرڊيننس ڪڍيو ته اسان جڏهن به پنجاب ۾ اچون ته خاص طور تي پنجاب جي عورتن کي سٿڻون پاتل نه هجن پر انهن کي گوڏون پاتل هجن، گوڏ پاتل هجي ۽ پوء پنجاب جون عورتن سڪندر اعظم جي ان حڪم کي پنهنجو ڪلچر ڪري ڇڏيو، هاڻي ذري گهٽ پنجاب جون عورتون اڃا تائين گوڏ پائينديون. پوء هنن سمجهيو پاڻ ٿا ته گوڏ ڇو؟ حڪمرانن چيو هن ته جيئن تڪليف نه ٿئي. جيئن معنيٰ اچون تڪڙ ۾ معنيٰ تڪليف نه ٿئي، ڪم معنيٰ وندڪ ٿي وڃي. ۽ سنڌ علاؤالدين خلجي جڏهن سنڌ تي ڪاهه ڪئي، اسان جا نوجوان شهيد ٿي ويا ته ٻاگهل ٻائي عورتن کي وٺي وڃي سڀني عورتن سان قرباني پيش ڪئي پر ڌارين جي آڏو جيڪو آهي پنهنجو پاڻ کي پيش نه ڪيو ۽ هڪڙي حڪمران کي ان حڪمران کي ڀاڳو ڀان چيو ته ڀلا هڪڙي ٻانهي ٻانهي ڏياري موڪل چئو ته هيء ٻاگهي آ علاؤالدين کي ڪهڙي خبر ته هيء ٻاگهي آ يا ٻانهي آ ته ڀاڳو ڀان چيو ڀاڳو ڀان چيو جي گولي ويندي گجرين ته به سڏبي دودن ڀيڻ. معنيٰ اسان گولي ڏيڻ جي قربان نه ڪئي سي، هوڏي ته اڃا تائين سٿڻون پاتل هن، اڃا تائين اهي گوڏون پاتل هن. تنهنجي ڪري پنجاب کي خبر هئڻ گهرجي ته توهان ڀلي پنهنجو پاڻ کي مارشل ريس سڏايو پر تاريخ ۾ جيڪي بدترين شڪستون کاڌيون هن اهي پنجابين کاڌيون. ها! توهان جي شڪست جو اڄ پهريون پٿر رکيو آهي اسان هتي. توهان ٿا چئو ته سنڌ کي ورهائينداسين. اسان جا گهڻا دوست اسان به ڪڏهن ڪڏهن ڊڄندا آهيون، ڀؤ ۾ چوندا آهيون، نالو نه کڻندا آهيون. پوء جيئن اسان جون سنڌي عورتون جيڪو آهي مڙس جو نالو نه کڻنديون آهن، اسان به ڪڏهن ڪڏهن فوج جو نالو نه کڻندا آهيون، مڙئي اسٽيبلشمينٽ هيڏو هوڏو چئي ڪم ٽپائي ويندا آهيون. فوج کي خبر هئڻ گهرجي ته توهان کان اسان واقعي ڊڄون به اٿا، ڀؤ به ٿئي ٿو، ڊڄندا به آهيون، پر سنڌ اسان جي هن ڊڄ ۽ ڀؤ کان وڌيڪ مقدس اهم آهي. اسان کي پنهنجي جانن جي پرواهه ناهي. عاصم منير ڪراچي ۾ اچي ٿو، چيف آف اسٽاف آ، فوج جو سربراهه آهي، اچي سرمائيدارن سان ڪچهري ڪري چئي ٿو ته توهان کي نوان صوبا ٺاهي ڏينداسين. I S P R جو ڊي جي چئي ٿو اسان جي راء آ ته نوان صوبا ٺهن ۽ انهن جو سالو فوج جو سالو محسن نقوي چئي ٿو ته نوان صوبا ٺهن. کين خبر هئڻ گهرجي ته پاڪستان سنڌ جي محتاج آ، سنڌ پاڪستان جي محتاج ناهي. زرداري ٿو ڍر ڪر. موج سان موج آئون پوء هن کي موج ڏئي وٺندان. ساٿيو سنڌ واسيو اسين واضح طور تي چئون ٿا ها واقعي اها ڳالهه صحيح آ اسان وٽ سو جهنڊا آهن صحافي اسان کان پڇندا آهن ته بس سو پارٽيون آهيو گڏ ڇو نٿا ٿيو؟ گڏ ٿيڻ کي سنگل ٿيندا آهن ڇا؟ هي ڏسو سو جهنڊا آهن نه سو پارٽيون پر ڇا تي گڏ آهيون؟ وطن سنڌ تي گڏ آهيون. سنڌ اسان جي ماء آ. سنڌ تاريخي وطن آ. اسين سڀ آفتاب صاحب مين آپ ڪي توسط سي پهلي آپ سي سائين جي ايم سيد مخاطب هوا ٿا پھر سائين امداد محمد شاھ مخاطب هوا ٿا پھر شهيد بشير خان مخاطب هوا ٿا هم ان سب ڀائيون ڪو سب اردو بولني والي ڀائيون ڪو اپنا ڀائي سمجهتي هين جو سنڌ ڪو اپنا وطن سمجهتا هي جو سنڌ ڪو اپنا وطن نهين سمجهتا هم ان ڪو علي الاعلان ڪهتي هين ڪه هم ان ڪو اپنا ڀائي نهين سمجهتي. جو سڌي قوم ڪا اپني آپ ڪو حصه سمجهتا هي هم اس ڪو اپنا ڀائي سمجهتي هين اس وجه سي يه جو تين شيطان يه تين شيطان هين ڪون ڪون سي خالد مقبول صديقي مصطفيٰ ڪمال فاروق ستار انهن کي اوچتو وري خيال ٿيو آ هي چون ٿا. ته بابا اردو ڳالهائڻ وارن کي ڊراما ڪري چون ٿا ته لڙو گي هٿيار کڻو، اڙي بابا توهان سنڌي ماڻهن جو وڙهڻ ڏٺو ئي ڪونهي، سنڌي ماڻهو جڏهن وڙهڻ سکيا، سنڌي ماڻهو جڏهن وڙهڻ تي آيا، سنڌي ماڻهو جڏهن وڙهڻ تي آيا ته توهان کي توهان جي شهرن ۾ جيڪو آهي سڀ اسان نه وڙهنداسين. اردو ڳالهائيندڙ پنهنجا ڀاء آهن، انهن ٽنهين کي ٻڌايون ٿا ته توهان جنهن ڏهاڙي هٿيار هٿ ۾ کنيو، سڀ کان پهريون جيڪو آهي سنڌ توهان کي جواب ڏيندي. هٿيارن جي هوندي به توهان جو جيئڻ مرڻ جيڪو آهي حرام ڪري ڇڏينداسين. توهان متان توهان کي ڀلو هجي، اسان سياسي ماڻهو آهيون، هي سياسي اسان طريقو اختيار ڪيو آهي. هو چون ٿا ته وڙهندؤ ته وڙهنداسين، توهان ڇا ٿا چئو؟ ته هر صورت ۾ هر حال ۾ سنڌ بچائينداسين. هٿ مٿي کڻي پنجاب کي ٻڌايو، هٿ مٿي کڻي فوج کي ٻڌايو ته ڪنهن به صورت ۾ ڪنهن به حالت ۾ ڪنهن به حالت ۾ سنڌ جو ورهاست قبول ڪونه ڪنداسين ۽ اسان سان سڀ دوست سهمت ڪونهن، سنڌ ايڪشن ڪميٽي وارا اسان سان سڀ متفق ڪونهن، اسان سائين جي ايم سيد جا پوئلڳ آهيون پر سنڌ واسيو پنجاب والو! فوجيو مين آپ ڪو ايڪ اور بات بتانا چاهتا هون هماري سب دوستو ني جو سائين جي ايم سي ڪي مڪمل پيروڪار به نهين هين ان ڪي ڪارڪن به نهين هين انهون ني اعلان ڪيا هي اگر تم وراثت سي باز نه آئي تو هم 43 والي قرارداد سي وٿڊرا هو جائين گي وٿڊرا هو جائين گي معنيٰ پوء ڇا ڪندؤ؟ سنڌ جي آزادي کان سواء ٻي ڪا واهه ئي ڪونهي. هي هنن چيو آ، هي هنن پاڻ چيو آ، تنهن جي ڪري مڙي وڃو، مڙي وڃو، مڙي وڃو، سنڌ جي وراثت واري ڳالهه واپس وٺو، سنڌ جي وراثت جي ڳالهه واپس وٺو، اڄ شروعات ٿي آ، سنڌ سڄي پاڪستان جي جيڪو آهي ته خالق به آهي، پالڻهار به آهي. ٿر ۾ توهان وڃو اتي بينر لڳا پيا آهن ته ٿر بدلائيندو پاڪستان، 3500 ميگا واٽ بجلي ٿر مان پيدا ٿي ٿئي، سنڌ کي هڪڙو ميگا واٽ بجلي نٿي ملي. اهو سڀ جو سڀ پاڪستان معنيٰ اهو سمجهن ٿا پنجاب، واقعي آهي به ائين ته پاڪستان معنيٰ پنجاب آ. سنڌ واسيو چٽي واضح نموني سان پنهنجي سنڌ جي مالڪي ڪيو ته يقيني طور تي يقيني طور تي اسان سنڌ جي مالڪي به ڪري وينداسين يقيني طور تي جيڪو آهي اسان اڳتي وڌي سائين جي ايم سيد جي فڪر کي ڪامياب به ڪرائي وينداسين تنهن جي ڪري اسان اڄ سنڌ جي نوجوانن کان اهو. جو ريفرنڊم ٿا وٺون ته پنجاب کي ۽ فوج کي خاص طور تي هٿ مٿي کڻي ٻڌايو ته اسان کي ڪنهن به صورت ۾ سنڌ جي ورهاست قبول ناهي، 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 ناهي ته ڪن کولي ٻڌو، ڪن کولي ٻڌو، ڪن کولي ٻڌو، اسان سڀ روڊ رستا بند ڪنداسين توهان جا، پنجاب جا روڊ رستا بند ڪنداسين، 12 ڏينهن روڊ بند ٿيا، 12 ڏينهن روڊ بند ٿيا ته توهان جو، توهان جو ساهه پيو نڪري. مهينو روڊ بند ٿي ويو ته توهان ٿيندا ڪير آهيو جو سنڌ کي ائين ورهائي سگهو. انهي ڪري اسان وڙهنداسين به، اسان جدوجهد به ڪنداسين ۽ ها ها ڀاء رياض صاحب مان اڄ چيو پنهنجي ڪارڪنن کي، مان پهريون دفعو اهو چيو ڪارڪنن کي ۽ هاڻي به چوان ٿو ته جڏهن به هن سنڌ جي وراثت جي باري ۾ توهان جلوس ڪڍي اچو، پرامن گرفتاري نه ڏيو. اسان اڄ به چيوسين سرڪار کي اچو گوليون هڻو، گوليون هڻو، نه موٽنداسين پوئتي. اچو، اچو، اچو گوليون هڻو، نه موٽنداسين پوئتي ۽ گرفتاري نه ڏينداسين. گرفتاري نه ڏجو، گرفتاري نه ڏجو، چوان ته ڀلي گوليون هڻو، اسان جي لاشن تي جيڪو آهي توهان ڀلي گذري وڃو. پوء جيڪو آهي تان لاش اسان کان کڻي ڀلي وڃي جيلن ۾ واڙيو. ايئن پرامن سنڌ جي هن وحدت واري مسئلي تي گرفتاري اسان نه ڏينداسين، نه ڏينداسين، نه ڏينداسين. اهو اسان اعلان ڪري ڇڏيو آهي ۽ خاص طور تي ٻيا دوست ڀلي هٿ مٿي نه کڻو پر جيڪي جسقم شهيد بشير خان جا ڪارڪن بيٺا آهيو توهان کي هٿ مٿي کڻي ٻڌائڻ گهرجي ته پرامن گرفتاري نه ڏينداسين، پرامن گرفتاري نه ڏينداسين، پرامن گرفتاري نه ڏينداسين. مهرباني.